مومنین، ترائے اشخاص ایسے ہن بڑی تیزی نال، ترائے اشخاص ایسے ہن جیڑھے بروز قیامت اللہ رب العزت انہاں نال جھڳڑا کریسی، اللہ انہاں تے ناراض ہوسی، اللہ انہاں کوں متھے نہ لیسی، اللہ دی رحمت اوندے واسطے نہ ہوسی، بلکہ اللہ دا غضب اوندی انتظار وچ ہوسی۔ پہلا بندہ جیندے بارے ارشاد خداوند عالم نے فرمایا، پہلا او بندہ جیڑھا کہیں قوم، کہیں فرد نال کوئی معاہدہ کریندا ہے۔ تاں ݙیکھ کے آہدا ہے، جوانا، تیسرا بندہ تاں ہے کوئی نہ، تیرا تے میرا اللہ ضامن ہے۔ فرمائے نے اڳلے کوں اعتبار ݙیواوݨ دی خاطر ہیں، تاکہ اب اڳلا میرے تے اعتبار کر ونڄے، میں مالک کوں کیا چا بݨائے سی معاہدے دے وچ؟ گواہ۔ لیکن او جیڑھا معاہدہ کیتا سی نا، ہݨ پتہ سی لکھا ہویا تاں ہے کوئی نہ، ایندا گواہ ہی کوئی نہیں، ہݨ مکر ڳئے۔ اللہ فرمائے، میݙے جیہے سلطان کوں گواہ بݨائی، یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، مالک القدوس العزیز الحکیم، ایسی ذات کوں گواہ بݨا کے رہی۔ اگر کوئی بندہ ہووے ہا، ہیں، اوندے کول ݙردا میں تے میں رحمان کول نہیں ݙرا۔ جݙاں محشر دے ݙینہہ آسے تیکوں ول پتہ لڳسی جو میں ہم کیسا گواہ۔ اللہ اکبر۔ اے بندہ جیڑھا کہیں قوم یا کہیں فرد دے درمیان اللہ کوں گواہ بݨیندے، وت اس معاہدے کوں توڑ ݙیندے، فرمائے اللہ ایندے نال جھڳڑا کریسی، رحمت دا مستحق نہ ہوسی۔ دوسرا او بندہ جیڑھا انساناں کوں فروخت کریندے، جیویں تیری ذلیل حکومت ہے، ہیں، قرضے چا چا تیکوں میکوں ویچ رہی ہے، اپݨے ٻچیاں دے محل بݨا رہی ہے۔ اور کیسی قوم ہے، کیسے لوگ ہن، انہاں دے گناہ ہن، انہاں نال محبتاں کر کے شریک ہو رہی ہے۔ ہاں؟ گناہ انہاں کرݨا ہے، کرسی انہاں ٻاہوݨا ہے، جھنڈے چائی ودے۔ ایݙے کملے تے بھولے ہو ڳئے۔ برادریاں آپس ہی تروڑی کھڑے۔ بھرا بھرا نال نہیں الویندا، ہیں؟ تے لوگوں بڑا شوق ہوندا ہے اے سیاسیاں دے جھنڈے چاوݨ دا، تے انہاں کوں کھواوݨ دا، تے یاریاں لاوݨ دا۔ اوئے تیں پڑھیا نا اپݨے امام دے فرمان، تیرا امام فرمیندا ہے انہاں کول دور راہویں۔ ہیں، ایویں سمجھے چا انہاں دی دوستی ایݙی وݙی خطرناک ہیوی، جیویں پہاڑ دی چوٹی تے کوئی چڑھا کھڑا ہووے تے گر پووے۔ مولا فرمائے، اے دنیا پرست ہوندن، اے کہیں نال محبت نہیں کریندے۔ مومنین، اتھائیں موقع مل ڳئے، میں چھوٹی جی ڳالھ چا کراں۔ آپس ہی چاہے، اساں ایݙے بھولے ہو ڳئے، ساکوں پتہ نہیں لڳدا۔ ہیں، اے سیاسی لوگ تاں ساݙے قدماں چ ٻاہوے نا، ساݙا شکریہ ادا کرے نا۔ ہیں، ساݙی او نوجوان دھی جیڑھی پردے دے وچ امام بارگاہ ویندی ہے، او ایکوں ووٹ ݙیوݨ پئی ویندی ہے۔ اللہ اکبر۔ میری نوجوان بیوی، میری ماں ایݙی وݙی پردہ دار، کنیز زہرا، او جیڑھی گھر توں ٻاہر نہیں نکلدی، ایں فاسق و فاجر کوں جتواوݨ دی خاطر، ہیں، اتنے رش دے وچ ونڄ کے رہی ووٹ پئی ݙیندی ہے۔ اوکوں چاہیدا ہا ایندے کول آوے ہا، ایندا شکریہ ادا کرے ہا جو تیری پردہ دار ماں جیڑھی گھر توں ٻاہر نہیں نکلی، ہیں، میکوں پرچی ݙیوݨ واسطے اتنا سفر کیتا سی۔ ہیں، انسان کوں پتہ لڳیا جو میری ووٹ دی قیمت کیا ہے۔ ہیں، تاں میرے دوستو، ایسے لوگاں کوں اپݨی قیمت ݙساؤ، تہاݙا وݙا مقام ہے، تساں لوگ ہو، تاکہ رہیں انہاں دے پچھوں نہ بھڄو، اے تہاݙے پچھوں بھڄن۔ تساں انہاں دے محتاج نہیں وے، تہاݙے کول تاں زہرا جیسا وسیلہ ہے۔ تساں کہیں دے کݙاں محتاج ہو؟ پردہ غیب دی تہاݙا امام تہاݙے واسطے دعا ٻیٹھا منگدا ہے۔ ہیں، او امام اپݨی دعا جو نہ بھلاوے، ورنہ مومن تیرا وݙا مقام ہے۔ آخری بات، تیسرا او شخص جیندے نال اللہ جھیڑا لیندے، محشر دے ݙینہہ رحمت دا مستحق نہ ہوسی، اللہ دے غضب دا مستحق ہوسی۔ جئیں مزدور کول مزدوری تاں کرائی ہے، لیکن مزدوری کراوݨ توں بعد اوندی اجرت پوری نس ݙتی۔ خیال کریں، اگر مزدور دی مزدوری پوری نہ ݙتوئی، نماز نہ ہوسی، روزہ نہ ہوسی، حج کریسیں اوندا اجر نہ ملسی۔ مولانا بݨ ویسیں، ادارے بݨ ویسیں، مزدور دی مزدوری نہ ݙتوئی، اتھاں ساریاں نیکیاں ضائع ہو ویسن۔ ہیں جیݙا وݙا مطیع اور فرمانبردار ہوسیں، اگر مزدور دا 1 روپیہ کھا ڳئے، کوشش کیتی کر، توں علی آلا ہیں، اگر تیری کوئی مزدوری کرݨ آوے نا، ماں بھیݨ دیاں ڳالھیں نہ ݙتیاں کر۔ ہیں مزدور، کوئی مل خرید نہیں، اپݨا کم پیار نال کرا۔ اگر نہیں کریندا تاں ݙوجھے ݙینہہ کوئی ٻیا مزدور چا سݙ، اوندے نال کراڑی ڳالھ نہ کر۔ ہک ݙینہہ جو تیری مزدوری کرݨ آوے، ایݙا سوہݨا کھاݨا کھوا، ایݙے سوہݨے اخلاق نال پیش آ، ایݙے سوہݨے چارپائی تے ٻلہا، اوکوں اے پتہ نہ لڳے جو میں مزدور ہاں، اوکوں انج پتہ لڳے جو میں کہیں شریف دا مہمان ہاں۔ اللہ اکبر۔ کیوں؟ جلے ونڄے نا، 800 مکائی، 850 چا ݙیویں۔ ایہو کوئی آکھیں جو میں علی دے منݨ آلا۔ تیرے نال مکا ہویا 800 ہئی، تے متاں میری خدمت وچ کوئی فرق ہو ڳیا ہووے نا، میکوں معاف کریں، میں ایویں دے تے کوئی زیادہ پیا ݙینا۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔